قال عسرا زغون سواد جن أي تفوتحون نيرهم مالتي أب تحت بوليس يوم صنعهم هيرلاند مالت كأن نبتي ما بقول عدم كمل لسه مخانم يتحبر زلا سلام كورات قاتل تنايز مدب كما يتخونو نحج غاب زعبا أبزنا شودن فستيفال تساتيفهم مستوالو برجين نحمرو نعدهم كت الرزو تواهيلهم زبل ولا ده هقدف يزرقو حلومو بزعوي نخنزار أمسأ حبر بانديرا تسميعو زمدرا كلتك أتلع جنافرا ولعزلوا بانديرا أيتو إرترا ملوء دمتسيز تقبلوا ينيرو أني سماياوي دحان واحد بنقري سماياوي بدم جكاي تايمريت ناصنات سماياويت الحمد لله تا ناصنات سماياويت مريزنا يا بأكاد ريفرندم قعسو بأجري كمون بشكلتا قلعو خي ترفي بمهاز خلتهم جيدنا خنقبر لهم راتكو خورعي متسالخو قبلات الحين كدميو خمت وتر زبلو لايك مقبار ايترسعو خبرات قاتلتي لايك مقبار ايترسعو مچم زانا ستوكهولم زرانا انا يشودن ايرتراوي منئسي نهقدف فنفينو ابغوني وصع حزبو دوي لخم زلو زرعي نيرو بموزيكلو بدموزيكلو زي عن السخان السخين منالو جيزة زحزلو جيزة حزيلو حجي تيندام كتصال بون مدفاع يكون النيرو تقند علامة ولا قارا برجينا حمورو حانت خيلوبون جيفت سريدو ملو ينتخون بصاينت قراصنت حرانه ناي منئسي ايرتراوي تراي اذا انا هقدف كسمبودم ناي قدني مغنياتو كما يريو كندزز اكل بزح زلو منئسيسي كاب تحت قصصرنا وصيهم زبل زلو نوغودا برجيدنا حمودخا اب كل يتسمع ساحة حرب بين إريتريين بستوكهولم إصابات الشرطة وهجوم على الكومبس شنو القصة؟ واستفز مئات المعارضين كم سمعنا أبي إرتراقن سبن خيريو كم شفاني تغيرو كرم حجي أب كلتشان 10 بأب لامباروسا زطفو إرتراويان بأما أي زغوصرو على ملو حزينة خلا تا إريتيفيدا ولا إريتيفي تبال نبينا بزعبا زوم إرتراويان كتزارب زي دليل سلازي كاب قدمهم بزعبا إرتراون منسين زقدوس سبات يكونون نتهاجر حزام هذا له. إيطاليا كسجر استتنت جالبا بمتحنا لعلي 300 كاباتهم مويتهم كخانو كان زقلو يكلت علوم تازبز حزيقات قرن أفريقيا مخانم استقلصوا لعلي 500 زي حقان سدتين تاتسعين زنبرت جالبا كاب قرن أفريقيا مخانم أي عند هقدف كابز حاليفون كابزنا شودن زسمبرو دقفتنا هقدف أبي إرترا حقن سرعة كم زي نخجلسو نخنقرونا دحر يقولون نتي برجينا حمودو راح يكونوا خقطمو زلولي زلو ولا صدروم اب إرترا زلو قتلوا لهم يمزل زلو خسروا لهم يمزل زلو صدروم ون ايدن غانتن يمسوم صدروم يفطن تبل إرترا ونحلالي خاصي لو هي خمالك صدروم انديم ما تحلالف صدروم كاتو ولو اسر بيتي ببيت رديم كدقدقلهم نركزهم كدعتهم كدع نحن كدهالي أنا دخلني إنترا وش حاجة زلوا يكون أبي دقيقة أنا حبها حاجة تحسب صدرهم من مريقة ما فاني مامي مريقة من خفقات نتفقات مريقة ما فاني مامي مغنياتو حنقولهم لك كم زين ساعتهم بتجارس حاجة أبو نعمون حاجة ومامي سلازو قرات قاتل تحدث بنتشقواني زدقف ندحر كوينو عدل سلازي رخبة ينبر كتشقون زدل سبب تراحيم سلازي أتي سنولبونا أنا يدقف تهقدف أبينا درجة وديو خمزلو بنصور زرعينا هموتي نيرو سرحت برجينا حمود هاي بناندو بالسماي دو نتيبوهم
بفيت قطيموهم تمخليو عاقدوهم اسكت شمابيلوهم اي بناندو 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 عدت الحج تعدد ابو تلو عندهم بن غبز هي تشامو بن لو من اتصف لو من اقبر هوب هوب كتت اي بناندو اي بناندو اي بناندو كورات قاتل تقصيله ناو حانتي ازي تصولولو ميديا زبال سب ززاربلا زلو غداي خبل مچ ما بستخايدن اش ودن سريحت برغيدنا حمودو زتاثر سبات نيروم كم استفتحون سمعنا نيرنا قال 10 زغونو سبات ግን አይተፈትሑን نيروم مالتي اب تحت بوليس يم صنيحم بعد تصولولو ميديا خا كموتر خبرات قاتلتي نبرغيدنا حمودو نمسم بعد بزيحم ززارو زلو حجي 10 سبات شو ودن كترزا يبلنالو حسبوا لو معنتي أبز وصل زينا مالتيو سمعوها gårdagens kravaller. Efter gårdagens kravaller i Järva frågar sig många hur det hela kunde urarta så till den milda grad. Dessutom säger polisen att man var väl förberedda på platsen. Maria Sundström är biträdande kommenderingschef vid Stockholmspolisen. Vi har varit förberedda på saker som kan ske och det har varit inom ramen för vår bedömning. Det som avvek var det stora antalet motiverade våldsverkare som var på platsen. I nuläget så har vi en anhållen för mordbrand. Vi har ett 20-tal som har tagits i förvar och så kommer att avvisas till sina respektive hemländer. Sedan så har vi också flertalet utredningar som nu har påbörjats och pågår för att identifiera och så småningom då lagföra personer som har varit delaktiga i det våldsamma upploppet och även gjort sig skyldiga till andra brott på plats. Utöver mordbrand har polisen också misstanke om blåljussabotage, våldsamt upplopp och misshandel. Demonstranterna hade fått tillåtelse om en allmän sammankomst även idag och under morgondagen, men de tillstånden har polisen med anledning av gårdagens händelser dragit tillbaka. Trots det rapporterar flera medier om att busslaster med demonstranter ska vara på väg till Järvafältet, där kulturfestivalen får fortsätta. I Skåne ska polisen vara beredd vid gränskontrollerna på inresande från utlandet och polisen i Stockholm säger sig vara förberedda på om liknande scener utspelar sig. Okej. إسرا سبات ياتبللا عسرا سبات هيرلاند تبللا هيرلاند مالت كا نابتي مبوقول عدم كملو سمخانم يتحبر زلا ننقس إرترا خا أبز قدايزي بعسرت يدخو قبولهم زلو طرحنا بزقاتامي محصنتانا نقرب سلمنتاي تا إرترا خا أتصبو جيرم رئيوا مالتيم تزاويرم كان عنا خا أتصبو جيرم ثماني سميعلو لنا كورات خاتدي كابتي زروبو ولا خم سمع زلها كمناي كلهم دقفت هقدف ني إرترا كم مفراريحهم زتقوم لا حدا سب ندحر بديلو نيرترا ختملس يخا سلازي نتا هاجرنا مچوتي يمحدرلنا لو اسياس افورق لهم زحاسوا زلو سيول مخانان كم مفراريح خا يتقوم لا مهلاوم يزغرم نبرغيدنا حمود خا بقى خم مفراريح يتقوم لا لو 17 نيرترا ختملو سيهم تباهيلهم اندابلو كبرات قاتلتي حق دي 17 كتملو سيهم تباهيلهم ديم زبلكا قصيلنا خنرينا اذا تصولولو ميديا رخص ميديا خسمعنا صنع كبرات قاتلتي بقانقوا شودني ابزغن ناب انجليش ترجمه انت ايلا تاسبيتي كرداكم كفتني حجي نتوم دليت فتحوكا صقم يبلون نتوم نهقدف غن اذنهم دغيفكم اسمعوا ما بطاخم ندعرالو انتي تباي تازينا خبرات قاتلتي زياتا تريوا زلهم اب اس في تي ناي هيتر كيركم كتريوا تخوليوهم نا شودن قانقوا سلو زغون قربي شغرناي ابزغن ناب انجليش ترجمه لهم تترجموا له مالتي مغنياتو لومي كم تقولاتنا نفولطو ترانزليتر سلازلو كل ነገር صقم زلو يكونن ابزغاني صمق بزبلخ نغركم بتزغاطمه ጉዳይ ፖሊስ زدل مدلاوات كم زي يغورو بناي هگدف غوني بتمادالوتي نابنت زرعي تخلاي زبحسب يلومولو بزي بناتهم غوني كسيسوم مالو نتوم ፖሊስ ወይ ካን ቅሬቶ ማስሚዕ ማሉ بغون ناي برጌድنا حمرو دليت فتحخا سلمنتاي نتي ناي تقاومو فقات توحيبو زنبره سلمنتاي ما قاريصمو ابزغاني قريتو ماسمعمه مالتي بحفج يخن ريخو لنا بزحات بوليتيكانيات بز ጉዳይዚ
حقوسات ኣይኮኑን ገሊኦም እውን እዚ ፌስቲቫል እዚ ብፍጽም ክኸውን ዘይነበሮ እዩ ይብሉ ኣለዉ ገሊኦም ከዓ እዞም ነቲ መንግስቲ ንድግፎ ኢና ንሃገርና ንፈቱ ኢና ዝብሉ ዘለዉ ሲ ኩላትና ክንሕጎስ ንኩላትና ዘርብሕ ንዓና ዓድና ብሰላም ይግደፉልና ንሶም ከዓ ናብታ ዝፈትዋ ምጭውታ ዓዶም ይኺዱልና ኢሉ ሓደ ፖለቲከኛ ብዕሊ ወፂኹም ኢሉ ሕጂ ከዓ ኦረዲ ምስቲ መንግስቲ ይሰርሕዮም ዝበሃሉ ሰባት ቅርበት ኣለዎም ዝበሃሉ ሰባት ክቐርቡ እሞ ናብ ዓዶም ከም ዝጥረዙ ንምግባር ከዓ ይስራሕ ኣሎ ከም ዝብለኩም ዘለኹ ኣብዚ ጽሑፍ ዝወፅእ ዘሎ ኩሉ ሰሚዕኩም ኢኹም ክንዲ ሰባት 50 ሰባት ቆሲሎም ገለ ዝብል እዩ ማለት እዩ ሕጂ ናበይነይቲ ኢና ክንከይድ ናብዛ ንዓድኹም ክትጥረዙ ኢኹም ተባሂሎም ትብል ሓዳሽ ፍብረኻ ናይ ወረ ኣተኪረ ክዛረብ መፅእ ዘለኹ እሳኻ እዚኣ ማለት እዩ ሕጂ እንታይ እያ ትብል ዘላ ኣን ኣርሰን ሳስፔክት ኣረስትድ ትብል ኣላ 14 ከዓኒ ኣብ ሕክምና ኣለዉ እያ ትብል ዘላ ሕጂ እታ ናይ ኣርሰን ትብል ዘላ ኩላትና ከም ንፈልጦ እተን መካይን ዝተቃፀላ ነይረን ወላ ቴንዳ ዝተቃፀለ ነይሩ ስለዚ ሓደ ሰብ ብጥርጠራ ናይተን መካይን ምቅፃል ክኸውን ይኽእል ናይ ቴንዳ ብጥርጠራ ተታሒዙላ እያ ትብል ብጥርጠራ ኢለ ዘሎ ብጥርጠራ ተታሒዙሎ ክሳብ ሕጂ ኣይተረጋገፀን ብጥርጠራ ግን ሒዞም ኣለዉ ኤንድ ኢሉ about 20 are in custody 10 ሰባት ከዓኒ ኣብ ትሕቲ ፖሊስ ኣለዉ ካልኦት ማለት to be later returned to their home countries the police told eco ትብለና ኣሎ ስለዚ እዞም ተታሒዞም ዘለዉ 10 ሰባት ነናብ ዝመፅሉ ሃገራት ክኾድዮም እዩ ዝብል ዘሎ ነናብ ዝመፅሉ ሃገራት ክኾድዮም ከምቲ ኩላትና ንፈልጦ ሕጊ ናይ ኤውሮጳ ስቑልካ ኣይኮነን ኣብ ሓደ መዓልቲ ዝውዳእ ስለዚ ንሓደ ሰብ ፖሊስ ወሲኑ ንዓዱ ክሰዶን ክቕበሎን ገለ ኣይክእልን እዩ ንሓደ ሰብ ናብ ሓደ ሃገር እንድሕር መፅዩ ዝሰጎን ዘእተዎን ናብቲ ሃገር ክፍሊ ኢሚግሬሽን እዩ ኢሚግሬሽን እንድሕር ዘይሰጉጉካ ከመገሪ ፖሊስ እንታይ ስልጣን ኣለዎ እዩ ካብ ሸወደን ንዓድኻ ክሰደካ እዚ ሕጂ እቶም ኣብ ኤውሮጳ ንቕመጥ ነንብብ ንግደስ ብዛዕባ ኤርትራዊ ንግደስ ገለ ኩሉ ይርዳእና እቶም ነንብብ ሰባት ዘስተዋሃበና ጥራሕ ተቐቢልና ዘይንኸይድ ኣብዚኣ ግን እንታይ ማለቶም ይኽረዳእኩም እንድሕር ኮይነ ኣብዚ ናይ ብርጌድ ንሓሞድ ዝነበረ ናይ ደለይቲ ፍትሒ ናይ ሸወደን ኣብዛት ሓሙስ ዘጋጠመት እቲ ዝበዝሐ ሰብ ኣብኡ ዝነበረ ካብ ካልእ ሃገራት ናይ ኤውሮጳ ዝኸደ እዩ ስለዚ እዞም 20 ሰባት ተታሒዞም ኣለዉ ዝበሃል ዘለዉ ከዓ ካብ ዝተፈላለየ ሃገራት ኤውሮጳ ዝመፁ እዮም ከምኡ ስለ ዝኾነ ከዓ ናብተን ዝመፁለን ሃገራት ክነፋንዎም ኢና እዮም ዝብሉ ዘለዉ መንበሪ ፍቓዶም ተሳሒቡ ዝብል ኣንቢብኩም ዲኹም ኣብዚ መንበሪ ፍቓዶም ተሳሒቡ ላንድ ፋን ሆርከምስ እንድዕሪልካስ ካብ ዝመፃኻሉ ሃገር ማለት እዩ ብቋንቋ ዳቸ ዝዛረብ ዘለኹ ግን ምትሓዝ ኣለዎ ወላ ኣብዚ ኸድካ ናይ ጀርመን በሎ ናይ ሸወደን ምትሓዝ ሄር ክትብል ከለኻሲ እንታይ ኢኻ ትጥቀመሉ ፍሉጥ እዩ ናብ ዝመፅሉ ሃገር ክንሰዶም ኢና ክበሃል ከሎ ናብተን ዝቕመጥለን ኤውሮጳውያን ክኾና ክእላ ካልኦት ሃገራት ማለት ዳ እምበር ንኤርትራ ማለት ኣይኮነን ሓደ ሰብ ካብ ኤውሮጳ ንኤርትራ ንኽምለስ ብሓደ መዓልቲ ዝውዳእ ጉዳይ ኣይኮነን ክቡራት ተኸታተልቲ ስለዚ ንፀለሎ ሜድያ ካብ ሆላንድ ሃዲሙ ኸይዱ ሕጊ ሆላንድ ከይፈለጠ ሕጊ ሸወደን ሕጊ ኤውሮጳ ከይፈለጠ እዝኑ ደግፍኩም ኣስምዕዎ ሸወደን ከዓ ኤውሮጳ ሕብረት ከም ዘይኮነት ከዓ ንገርዎ ብኸመይ ኢኻ ኣብቲ ዜና ናብ ዝመፁሉ ሃገራት ክስደዱ እዮም ዝብል ዘሎ ካልእ ኣይኮነን ኣብዚኣ ነፂራ ክትከውን ተስፋ ገብር ክቡራት ተኸታተልቲ እንድሕር ተጋግዮ ኮይነ ግን እንድሕር ፀለሎ ሜድያ ሓቁሎ ኮይኑ እቶም ቋንቋ ሸወደን ትዛረቡ ሰባት ይከኣሎ ተጋጊኻ ኣለኻ ክትብሉኒ ይፅበእ ኣብ ሓደ መዓልቲ ክልተ መዓልቲ ዝውዳእ ናይ ምጥራዝ ውሳነ ከም ዘየለ ግን ኩላትና ንፈልጦ ኢና ቀፂሎ ክቡራት ተኸታተልቲ ምናልባት ገለ ሰባት ተሰሚዕኩም ክኸውን ይኽእል እዩ ስለምንታይ እዮም ሳዕሲዖም ገለ መለ ትብሉ ሰባት ክትህልዉ ትኽእሉ ኢኹም እዚ ግን ሎማዓንቲ ትማሊ ዝጀመረ ኣይኮነን ነዊሕ ዓመታት ዝኸደ እዩ ካብ ናይ ዓመ እውን ዝፈሊ የብሉን ስለዚ ብሳዕስዒት ዝቕየር ነገር የለን እንተቲ ዝረኣናዮ ጅግንነት ናይ ብርጌድ ንሓመዱ ግን ተሰኒዱ ንዝመፅእ እውን ከምኡ ኢሉ እዩ ክቕፅል ስለዚ ኣይናይ ተሓድሽ መፅእ ዘሎ እቲ ሳዕስዒት ዲ ወላ ትቃወሙ ስርሒት ብርጌድ ንሓመዱ እዩ ሓድሽ መፅእ ዘሎ ነቲ ሳዕስዒት ዝዝክር ሰብ ከዓ የለን ምክንያቱ ሳዕስዒት ብዙሕ ግዜ ተኻይድ እዩ ብዙሕ ግዜ ተገይሩ እዩ ሓድሽ ነገር የለን ስለምክትታልኩም እንዳመስገንኩ ኣብ ቀፃሊ ብኻልእ ትሕሶ ይራኸበና ድሓንኩኑ